دوستن ۾ ڪي ڪي اهڙا دوست به هوندا آهن جيڪي ائين سامهون ويٺا هوندا آهن بيگناهه به رت سڙندي آهي الله جو قسم الائي ڇو ڏٺا به ائين نه وڻندا آهن اهو ڇا جي ڪري خبر اٿو ڇو ته اهي انسان پنهنجو پاڻ کي گهڻو هوشيار سمجهندا آهن. هاڻي ان جاء تي جيڪڏهن تنهنجي رت سڙي ٿي ته تنهنجي غلطي آهي تون ڇو ويٺو آهين؟ پنهنجي رت کي نه ساڙ نه. رت نه کٽايو پنهنجي رت کٽائيندو نه ته وري جڏهن رت جو وقت ايندو آهي نه ته دوستن ڏي فون هڻندو ڀاء رت اٿئي فلاڻو گروپ آهي چوندو ڇا خبر اٿو يار چاچي کي ڏني ان ڏينهن ڪڍرائي يا ته مڙئي ڪا نه ڪا ڳالهه ڪري ويندو توهان سان بيگناهه پنهنجي رت نه ساڙيو نه اڳي رت ٺهي ڏاڍي ڏکي ٿي الله جو قسم فروٽن سان رت ٺهندي آهي جيڪڏهن توهان جي سنگت ۾ اهڙا انسان به آهن جا ته ڪيو انهن کي برداشت جا ته انهن کان ڪيو ڪنارو. ها ڏس نه انسان بي گناهه پنهنجو پاڻ کي اذيت ۽ تڪليف ڏيندو آهي. توهان انهن جاين تي به ٺڳيا ويٺا هوندا آهيو جيڪي توهان کي ڏٺا به نٿا وڃن. اهو شو ڇا جي ڪري ائين توهان سان ٿئي ٿو؟ ٿوري ان جي به غلطي پڪڙيو نه. انهي انسان کي به ائين ئي دل آ جيئن توکي دل آ. فرق اهو هوندو آ رڳو حرڪتن جو. حرڪت پوء الائي ڪهڙي ٿو ڪري جنهن جي ڪري تنهنجي رت سڙي ٿي. ها بابا ان ڳالهه ڪرڻ جو ڇا سبب آ؟ رت نه ساڙيو پنهنجي. ان رت ساڙڻ ۾ خبر اٿو توهان جو ڪيترا نقصان ٿيندا. توهان ۾ اندر هڪ عجيب قسم جو غصو پيدا ٿيندو، غصو. توهان ان غصي ۾ ايندا آهيو، پنهنجا پراڻا ڪم به وساري ڇڏيندا آهيو، الائي ڇا گهرئون چين اهو به توهان کان وسري ويندو آهي، سڀاڻي ڇا ڪرڻو آهي اهو به توهان کان وسري ويندو آهي. بهرحال پنهنجو پاڻ کي سمجهو. جيڪڏهن سامهون واري انسان کي ڏسي توهان جي رت ٿي سڙي ته بيگناهه ڇو ٿي سڙي؟ ڇا جي لاء ٿي سڙي؟ ڪهڙي ان ۾ حرام پائي آهي؟ ڪهڙي ان ۾ حرڪت آهي؟ جيڪڏهن حرام پائي اٿس، حرڪت اٿس ته بابا فرض ٿوري آهي تون اتي ويٺو هج. ڏسو نه جنهن سنگت کان توهان کي تڪليف به ملندي آهي وري سڀاڻي تي ان جو ئي انتظار ڪندا آهيو ته ٽيم ٿئي ته گڏ ٿيون ٽيم ٿئي ته گڏ ٿيون مڙندا پوء به نه آهيو پوء بيگناهه رت ٿا ساڙيو نه پنهنجي رت نه ساڙيو رت ڏاڍي ڏکي ٺهندي آهي وري جڏهن رت کٽندو نه ته دوستن ڏي فون هڻندو ته اهي بهانا ڪندا اٿو نه يار مان ان ڏينهن ارما کي ڏنم نه يار مان فلاڻي کي ڏنم نه يار منهنجي آهي نه ته نه هوندئي رت منهنجي آهي نه بهانا هزار ڳالهيون ٿيون ٿين بيگناهه پاڻ کي ساڙيو ٿو الله خوش رکندو رب سائين.